اے پہنچ ہیں مسجد دے کول۔ اے آ ڳئے اندر۔ عوام حالی آوݨ کار ہے۔ أشرف الأنبياء۔ ہاں، سلام کر کامران۔ واہ جی واہ، ݙیکھ، سلام کریندا ٻیٹھے۔ او پالیسی کریندا ٻیٹھے، سلام ہی کریندا ٻیٹھے۔ ہاں، ٻیا پیری او آہدے پئے میݙے نال ایݙے سلام کر۔ واہ جی واہ۔ حسن نال سلام ہی کر رہے۔ ہاں، ایتھے۔ Good, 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 good. جی ہوئے، جی ہوئے۔ سنگھ دا پیو آہدے پئے میݙا سائیں جیڑھا نا ہتھ ݙیکھے نا، اے نہ کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو ہݨ بھا ٻالو، اوکوں سردی لڳی ٻیٹھی ہے۔ چلو بس کر، سلام تھی ڳیا۔ چل ہتھ پچھاں، پیر پچھاں کر۔ پچھاں پیر، منہ پچھاں پا، حسن پہ، حسن، حسن منہ پچھاں کر۔ چل اے۔ اے سویل نال سردی اچ کݙے آ ڳئے ہیں؟ ہیں؟ اتوں منہ کرے نا۔ اتوں منہ تے کرو۔ ایݙے ول پالا سیکو، بھا ٻلدی پئی ہے۔ پالا سیکو۔ اتھے، اتھے، اتھے۔ اتھے بھا ٻالی سے نا، ول پالا سیک گھنو۔ ایݙے کتے کوں وی سردی لڳی ٻیٹھی ہے، ݙیکھ بھا ٻالی کھڑے، او وی نیڑے آیا ٻیٹھے۔ جی؟ کوݨ ہتھ سکیندا ٻیٹھا ہے؟ کوݨ ہے؟ ہاں، چلو۔ چلو، پچھے تھی کھڑ۔ ہاں، ہݨ سورج نکلدا پیا، 7 the time تھی ڳیا۔ توں سویل نال کݙے، تیکوں نیندر نہیں آئی؟ اتاں منہ کرے۔ اتاں تاں منہ کر۔ میݙا پتر اتاں منہ، اوئے، لم آیا کھڑے، ہائے، لم پوجو ایندا۔ کامران لم پوجو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ جمعے دی ݙیہاڑ ہے تے اڄ سردی وی ݙاڈھی ہے تے مال کوں گھا شا جوان پائی کھڑے حسن شاہ۔ اے ٹرالی لئی کھڑے، پھوسیاں میل تے سٹ ہے، گھا شا پا گھدے سی، بھا ٻال ݙتی سی، آکھے سی بھئی جیڑھا نا پالا سیک گھنو۔ میں آکھیا چلو کوئی ڳالھ نہیں۔ ایݙوں میݙا سوہݨا پتر وی آ ڳئے۔ ابو پراں تھی کھڑے۔ تلے ٻہہ رہوں۔ ایݙوں آؤ نا۔ تساں کے کرݨ آیا وے؟ ہتھ سیکݨ آیا وے؟ تساں بسترے چ لکے پئے رہو ہا نا، تاں کیا ہئی؟ اتاں منہ کرو نا۔ بسترے چ لکے پئے رہو ہا نا، کیا ہئی؟ ہیں؟ تہاکوں سکون نہیں آیا؟ تیں آکھے بھئی میں ونڄاں، حسن بھائی بھا ٻالی کھڑا ہے۔ نہ کرو، او کوئی ڳالھ نہ کرو۔ ݙٹھے وے، اوکوں ٹھڈ لڳی کھڑی، اڄ اوں ویسے ٹھڈ ہائی وی ݙاڈھی۔ کے ہائی؟ سردی ہائی کیا نہ ہائی؟ ہائی؟ کیا نہ ہائی؟ اوئے، چلو جمعہ مبارک ہووے۔ اڄ حالی تائیں موسم صاف کوئی نہیں تھیا، لیکن اڄ ایݙی دھپ تکھی کائنی، ٹیوب ویل چلائی تے ہیسے تے لیکن پاݨی بالکل ہلکا ہلکا آندا پئے۔ تے کچھ کل پلائی ہاسے، کچھ بچی پئی ہے۔ جوان کوں بھیجا تے ہے، حسن شاہ کوں میں آکھیا ونڄ تے ٹکے لا تے جیڑھا نا جیڑھی بچی پئی ہے اوکوں پلا گھنوں۔ برسین جیڑھا ہے نا او سکدی پئی ہے، سکدی پئی ہے، اوکوں پاݨی لاوݨے سے۔ تے ماحول جیڑھا نا ذرا تھوڑا جیہا ہے ساݙا شہر دا کم، بھانجے دا بݨنے ݙتا سے ڈومیسائل، اڄ 2 مہینے تھی ڳئے۔ تے او کیویں پھسا پئے، پتہ نہیں کیا مسئلہ ہے، یعنی کہ نہ آہدن اے سی کائنی، اوندے سائن وغیرہ راہندے پئن۔ او سائن پتہ نہیں تھیندے، نہیں تھیندے، کیا ہے، کیا نہیں۔ لیکن رات بندے کوں آکھا ہئی، او آکھے تقریباً 9 توں 10 وڄے آ ونڄے۔ ہݨ ویندا پیاں 9:30 توں 10، یعنی کہ 10 تاں وڄ ڳئے۔ ویندے اوندا پتہ کرینے کیا مسئلہ ہے بھئی، یعنی کہ اے سی ہے کائنی، سائن تھیندن تے ایہے تے مہربانی کرو، رولا کڈھوں، او شودے وکھرے پریشان ہن۔ تھی ڳیا، لڳ ڳیا ٹکا؟ چلو آ جا، آ ونڄ، آ ونڄ۔ میں ناشتہ کر گھناں تے ول میں ویندا پیاں شہر، اوندا ڈومیسائل دا ونڄ تے پتہ کیتی آواں، ول باقی ہݨ توں ڄاݨے تے تیرا کم ڄاݨے، ہیں؟ تے میں نکلدا اݙڑے ہک دروازہ کھولے وی، او لیلی ٻاہر گھا دے وچ آئی کھڑی ہے، تریڑ والا گھا ہے، او نہ ہووے اوکوں لڑ نہ ونڄے، ایکوں بھڄا پراں۔ لیکن اڄ ہوا وی چلی کھڑی ہے۔ تے اڄ ٹھڈ یعنی کہ نا ڈھیر ہی ہے کل کولوں، بالکل یعنی کہ نا۔ ہاں، ایندا یعنی کہ نا تقریباً او ٹکا اتھ کر پئے نا، کر ݙیسے نا آپے اللہ خیر کریسی، تھی ویسی۔ ایکوں بھڄا یار، ایکوں بھڄا۔ اینکوں بھڄا ڄاݨا نا۔ تے میں ہݨ وینا ناشتہ کرینا، تے ول میں نکلداں خیر پور، تے اللہ خیر کرے، تھی ونڄے تاں اوندا۔ حسن آ اوئے۔ سئیں حسن کوں اساں سݙا چا۔ تیاری تھی ڳئی شہر دی۔ ویندے پئے ہݨ ایں ڈومیسائل والے پاسے۔ حسن کیا آہدے؟ اے کیا ہے؟ پیسے۔ او تاں پیسے تاں توں ہک سائیڈ تے کر، پیسے نہیں گھننا میں۔ اے کیا ہے؟ اے ایندے وچ پالک ہے، میتھرا، میتھری، دھانیاں۔ اے کیا کرنا ہے؟ اے ݙیوݨی ہے۔ اچھا، شہروں بندہ گھن آوے تے دیہات وچ شہر ویندی پئی ہے؟ جی ہاں۔ اچھا، چلو ٹھیک ہے۔ چل اے پچھے ہٹ آئے توں۔ روانہ تھی ڳیوسے ماشاءاللہ شہر دے۔ بس شہر اللہ خیر کرے، اڄ اللہ دے اڳوں دعا منگدے ونڄے، اللہ خیر کرے، یعنی کہ نا عزت رکھیج ونڄے، ڈومیسائل والا مسئلہ حل تھی ونڄے۔ بیچارے او وی پریشان، میں وی پریشان، ہک ڈومیسائل دے مگر پتہ نہیں کتنے اساں بندے پریشان ہیں۔ دعا کرے ویور، خیر نال جوان دا کم تھی ونڄے۔ بس اے چا گھدی سے، پالک ہی ہے، دھانیاں ہن، ٻیا کیا ہے، میتھرا ہا۔ بس اے ہݨ شہر پڄدے ہیں تاں ول کوئی پتہ لڳدے نا کیا بݨدی ہے نہیں کہ نا۔ اے آ پڄے مین روڈ تے۔ اے نہر چلدی پئی ہے۔ نہر سکی پئی ہے۔ اڄ جمعہ ہے نا تے منڈی لڳی کھڑی ہے باکرے لے مال دے۔ ہوا ایݙی تیز چلی کھڑی نا، ٹھڈی۔ اے آ ڳیوسے شو روم ہونڈے والاں دا۔ شہر دے نیڑے آ ڳیوسے۔ کوئی پریشانی دی ڳالھ کائنی۔ جی ہاں۔ اللہ مہربانی کریسی، اے مسئلہ جیڑھا کاغذ ڳئے سو نال لاؤ۔ جی ہاں۔ باقی تہاݙا سوموار کوں، منگل کوں جیویں ہی نواں اے سی صاحب آندا ہے، جی ہاں۔ اونویں اے سی صاحب نال ڳالھ کروا تے تہاݙا کم مکمل تھی ویسی۔ جے کاغذ ڳیا کرے، ایندے نال کوئی پریشانی دی کوئی ڳالھ او سئیں، اوہا ڳالھ ہے نا، او رات انہاں آکھے بھئی جیڑھا او بھیجے نے نا، بھئی سائن تاں تھیا ہویا کائنی، سائن توں بغیر کیویں کم تھیسی؟ چپ کر، کاغذ ہی ݙے بھائی جان، کاغذ جمع تھی ویندے، کاغذ جمع تھی ویندے۔ صرف ایندے تے نوکری تے نہیں لڳݨی، مطلب ڈومیسائل نوکری تے نہیں لڳݨی نا کاکا۔ جی ہاں۔ نال سند تعلیم دی ہوسی۔ جی ہاں۔ میں شناختی کارڈ دی کاپی ہوندی ہے، ہر ڳالھ دی ہوندی ہے۔ او تے کہ جیڑھے ڈومیسائل آہدے نا، او ہک اس واسطے ہوندے، او ہک شناخت ہے۔ جی ہاں۔ لیکن او میݙی سݨو نا، میݙے بعد ہی او مٹی پلیت ہے۔ میݙی ڳالھ سݨو۔ آپ کوں نہ کراوݨ دا کوئی مسئلہ ہے۔ میݙی ڳالھ سݨو، میں دکان تے ٻہہ تے میں پنج دفعہ عدالت میں ڳیا، مطلب ڳالھ کریندے، عدالت ڳئے، پنج دفعہ ڳئے عدالت۔ جی ہاں۔ ہی کم کیتے ڳئے، کوئی ٻیا کوئی کم آئے، بھائی عدالت مطلب ڳالھ کریندے۔ کوئی نہ۔ بس ڳالھ آپ ہی آہدے نہ تھیوے، او قسمت دی ڳالھ، ہݨ آپ دی قسمت کوں آکھن، کوئی نہ کوئی مطلب ڳالھ سارے واسطے ہے جو میں دکان تے آیا ٻیٹھا، کوئی گاہک نہ آوے، ہݨ میݙی قسمت ول مطلب ڳالھ کریندے، ڳالھ کریندے۔ جی، جی، ہݨ او ایندا مطلب ہے آپ فون کیتے سے، او آندا پئے۔ آندا پئے، اوندے منت ایہا کرے نے بھئی ڳالھ اے ویندی پئی ہے، ساݙے ہن ݙو۔ اوندے چوں ہک تاں ساکوں یعنی کہ نہ کوئی رولا ہوندا، چھوہر کراچی والے دا کڈھا ݙیوے۔ میݙی ڳالھ سݨ، آپ ہݨ توں اے 2 منٹ بند کر۔ تے آپ میں آندا پئی، او آندا پئی، آپ کوئی نہ کوئی حل کر گھنے گا۔ چلو، چلو۔ چلو ٹھیک۔ الحمدللہ خیر پوروں تھی تے شہروں یعنی کہ آ ڳئے ہیں۔ بس او ڈومیسائل والا مسئلہ او ہئی، لیکن او کم وی نہیں بݨا۔ انہاں آکھے پہلی یا ݙوجھی کوں تہاݙا کم تھیسی۔ بس او یعنی کہ سردی بلاں دے وچ بھڄے ہیں، لیکن کم وی نہیں تھیا۔ چلو ونڄݨا ہی لازم ہے نا ہی۔ تے لیکن آ ڳئے ہیں، بس کم سارا یعنی کہ نبیڑ تے، تے ہݨ جانا نا تیاری کیتی میں نے الحمدللہ جمعے تے، جمعہ پڑھدے ہیں۔ سارے دوستاں کوں، میرے یوٹیوب فیملی ساراں کوں یعنی کہ نا جمعہ مبارک ہووے۔ ہݨ سپیڈ ماری وینے جمعے تے، جمعہ پڑھدے ہیں، ݙیہدے پئے ہوسو مولوی صاحب یعنی کہ انتظار اچ کھڑا ہے عوام دی، بھئی آون تاں۔ او ویندے پئے ہیں ڄاݨے نا، لیکن ٹھڈ گھن ڳئی ہے اڄ، سردی ڈھیر ہے، ہوا وی حالانکہ تیز چلی کھڑی ہے، تے نال مجبوری ہے، ونڄݨا تاں ہئی۔ اللہ خیر کرے، اڄ 20 تاریخ تھی ڳئی، باقی رہ تاں ڳئیاں نا تقریباً 10 ݙینھ، 11 ݙینھ۔ اللہ خیر کریسی، عرفان شاہ تیݙا آ ویسی یار ڈومیسائل، میں تیݙے توں زیادہ پریشان ہاں یار۔ ہݨ پھس پھسا تھی ڳیا، اے سی دا تبادلہ تھی ڳیا، او آہدن پہلی ݙوجھی کوں آسی۔ اچھا، اللہ خیر کریسی۔ اے پنیری یعنی کہ کوئی سیل تھی ڳئی جو آندی کوئی پئی ہے۔